ياري رک نه. نه با، چري آهين ڇا؟ ڇو؟ اڄوڪن يارن جي ياري اٿئي ٽي بيء جي بيماري، جي ڪن ٿا پيار ۾ دوکو، ڏين ٿا کيسي کي ٻوهاري. پر مان اهڙي ڇوڪري نه آهيان. هجين يا نه هجين، ياري رکڻي ناهي. ڀلا ڇڏ ان ڳالهه کي، ڀلا سنگت رک. سنگت؟ چري آهين ڇا؟ استاد جلال چانڊيي سنگت جي لاء ڪلام چيو آهي، تنهنجو ٻڌل ناهي ڇا؟ سنگتي ساٿي گهر جا ڀاتي کنيون اچن ٿا ڪهڻ لئه ڪاتي او مٺڙا روز ٿو کائين مار ٽڪي جي عزت به ڪانهي يار هليا هلون ٻئي لڏي هي ظالم دنيا ڇڏي او دلربا سمجهئي شاعر ان ۾ ٻڌايو آ ته ان سنگت جي ڪري براڳي ڳوٺ ئي ڇڏي ماڻهو هليو ٿو وڃي ته پوء ڇو رکون سنگت ها. پوء اهو چئو نه تون ڊڄڻو آهين. ڊڄڻو آهان؟ ها نه. نه نه مان ڊڄڻو نه آهيان، مان دلير آهيان. مون کي صفا به نٿو اچي تون ڊڄڻو آهين، بزدل آهين، توکي سنگت ياري جي ڇا خبر؟ ڇا جي سنگت ڇا جي ياري، هر ڪو آهي پئسي جو پوڄاري، پئسو آ جنهن وٽ جام، ڪندو آ تنهن کي سڀ ڪو سلام، پئسو آ جنهن وٽ جام، ڪندو آ تنهن کي سڀ ڪو سلام.